میکر بلوچی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی، چی حال ہے؟ ٹھیک ٹھاک ہے، طبیعت وش ہے، تئی خیریت ہے؟ تئی نام کئے؟ منی نام طارق ہے با۔ طارق، کجا نشتگے؟ ادا نشتگو بابا پٹا با۔ بابا پٹا نشتگے۔ تو ادا نو ترا لتی کپودراں گونا، اے چی ہے کپودر ترا تک؟ اے بس ایشیا منا ٹرین کنگو با، منا وتی کبوتر چکے۔ اچھا، تئی وتی کبوتر چکا؟ ہاں، با۔ چچو کبوتر انت تئی؟ منا ہستے بابا، 16 18 کبوتر ہستے منا۔ 16 18 کبوتر ہستے۔ تو چی کنے کبوتراں؟ بہا زرت؟ تو بہا زرت کبوتر؟ جی۔ بلوچی، تو بلوچی ہے؟ ہاں، من کمے کمے زانا با۔ بروئی ہے بابا۔ بروئی ہے۔ ہاں با۔ براہوئی ابر زانے؟ ہاں با۔ اچھا۔ ہاں۔ گڑا تئی گوما اردو ابر بکنا، بلوچی بکنا؟ ہاں، بلے دو۔ دوئیں بکنا؟ دوئیں کنے با۔ اچھا، صحیح ہے، ٹھیک ہے۔ ہاں۔ اچھا، تو شروع شروع آ اے کپودر کجا چہ زرتگا؟ ما آندا زرتا با، منا وتے کبوتر بنا اچھا ہستے نا۔ ہاں، ہاں۔ ہاں، ہمیشہ منا چوری ہے۔ چوری ہے، صحیح۔ بچکے۔ صحیح۔ ہاں، ہمیشہ منا ایشی منا ما زرتا۔ صحیح۔ ایشی منا ٹرین کنگا۔ ایشی نو ٹرین تو چون ٹرین کنے؟ ما ادا گنداں تو ادا ایر کتگا، ادا نشتگے۔ ہاں۔ اے چون ٹرین کنے؟ شام بال دے ٹرین کنے، چی کنے؟ او بال منا دے، اے کم ایک منا کسان ہے نا با۔ اچھا۔ ہاں جی۔ چچو منٹا بال کت کنا ہے تقریباً؟ اے بنا 10 منا 12 منا دن لگی۔ 10 12 منٹ لگی۔ ہاں۔ لیکن مطلب یہ کتنے دیر تک اوپر رہ سکتے ہیں؟ 1 گھنٹہ، 1.5 گھنٹہ؟ ابھی یہ بچے ہیں۔ ہاں، یہ بچے ہیں با، ابھی منا آدھا کلاک، کلاک اڑے گی۔ ایشی چہ ابید تئی جند وت چہ کار کا؟ ہاں۔ اس کے علاوہ آپ خود کیا کام کرتے ہیں؟ میں با یہ پلستری، یہ تغاری، بلاک اٹھاتا ہوں۔ اچھا، مستری ہے۔ ہاں، واہ۔ واہ، واہ۔ ہاں۔ اچھا، یہ شوق آپ کو کہاں سے پڑا، یہ کبوتروں کا شوق؟ یہ گاؤں سے، میں منا چھوٹا تھا، یہ میں شوق ہے یہ میرے کو۔ اچھا، گاؤں سے کہ پہلے بھائی تھا، کوئی تھا۔ اس کے نسل کا آپ اس کو یہاں بٹھائیں گے تو جائے گا، اڑ جائے گا؟ یہاں اور ہاتھ میں رکھیں؟ ہاں، ایسے رکھیں؟ جائے گا پھر ادھر۔ اڑ جائے گا، پھر ادھر جائے گا۔ ہاں، ادھر جائے گا۔ صحیح، اچھا۔ واہ جی۔ نہیں، اگر آپ اس کو ابھی اڑائیں گے تو اس کو پھر یہ گھوم کے آسمان میں پھر اسی جگہ پہ آئے گا؟ پھر اسی جگہ پہ آئے گا با۔ اچھا، واہ۔ تو مطلب یہ تو روز آپ نہیں آتے؟ یہ پھر کیسے ان کو پتہ چل جاتا ہے کہ میرا یہ جو مالک ہے، واہند ہے، وہ اسی جگہ پہ بیٹھا ہوا ہے؟ کس طرح، مطلب، کس طرح؟ میں ان کو با لاتا ہوں، مطلب روزانہ شام شام کو لاتا ہوں۔ اچھا، روزانہ شام کو لاتا ہوں۔ ہاں، کام پہ جاتا ہوں تو پھر نہیں لا سکتا۔ اچھا۔ ہاں با، کام پہ نہیں جاتا ہوں، پھر میں روزانہ لاتا ہوں۔ ٹریننگ ان کو، مطلب، کس چیز کی ٹریننگ آپ دیتے ہو؟ بس اسے منا چھتری پہ بٹھانا ہے با۔ ہاں۔ ادھر ہی دانا دینا ہے، ادھر ہی پانی دینا ہے۔ ہاں۔ ہاں، روزانہ لانا ہے ادھر ہی۔ اچھا۔ پھر یہ علاقے کو دیکھیں گے، سمجھا با؟ ہاں۔ پھر یہ ادھر ہی اڑیں گے، میں ادھر ہی بیٹھیں گے، اور کسی بھی نہیں جائیں گے۔ اچھا، واہ، ہاں۔ واہ۔ اچھا، یہ اگر، مطلب، آپ بیچیں، ہاں۔ اگر بہا بکنے تو یکے چچو قیمت چچو بی؟ 2، 2 ہزار بی۔ یکے 2000۔ ہاں، واہ۔ واہ۔ گڑا ایشی دان، کھانا پینا، ورگ ایشا، ہاں، ہاں۔ ایشی خرچہ تو چون، تو وت مزدوریں مردمے ئے، تئی چو کپودر داشتہ، ایشانی آپ وغیرہ چون کنے تو؟ بس من کمائی کننگو تو ایشیا بھی دیاں، ما بھی وراں۔ ترا زاگ استے؟ ہاں، واہ۔ چیچکو زاگ تئی؟ منا زاگ نہیں ہے۔ زاگ نہیں؟ نہیں۔ سیر کتا؟ ہاں۔ سیر کتا، زاگ نیست۔ ہاں۔ اچھا، روچ دیہاڑی چیچو ملی؟ دیہاڑی منا 1200 ملی با۔ 1200 ملی۔ ہاں۔ ادا چیچو گھنٹہ تو کائے کپودران؟ ما ادا با منا 4 گھنٹہ کایاں، 5 گھنٹہ۔ ہاں۔ بلاہیں شوق ہے تو۔ ہاں، نا، بچے کنا۔ تئی نام تو کئے گوشت تئی؟ منی نام با طارق ہے۔ طارق، ہاں۔ ہاں با۔ طارق، ایشانی جدا جدا نسل استا، نام استا، اے جدا جدا رنگ ہے کہ تو گوشت کنے، ایشانی نسل کجام کا، اے کجام نسل ہے کہ ایشی نام چی ہے؟ اے با منا جرا، منا جرے بولتے ہیں۔ جرے بولتے ہیں۔ ہاں۔ اچھا، ٹھیک۔ جرا کبوتر۔ جرا مطلب یہ اعلیٰ اچھا نسل ہے کیا؟ ہاں، اچھا نسل ہے۔ اور اس کو دباس بولتے ہیں۔ دباس؟ ہاں۔ دباس۔ اور اس کے علاوہ؟ اور وہ ہے چاواں۔ چاواں۔ ہاں۔ ہاں، ہاں، بتاتے جائیں۔ صحیح۔ اور یہ بڈا ہے۔ بڈا ہے۔ ہاں، وہ کل دبا ہے۔ ہاں۔ یہ ابھی اڑ گیا، ابھی واپس آئے گا؟ ہاں، واپس آئے گا، ادھر ہی بیٹھے گا، اور کہیں بھی نہیں جائے گا۔ اچھا۔ ہاں، ہاں۔ صحیح ہے۔ تو اس کو مطلب شرط بھی لگاتے ہیں؟ ہاں، شرط بھی لگاتے ہیں، واہ۔ ابھی ان کو ٹرین کریں گے نا، ہاں۔ منا یہ بڑے ہو جائیں گے تھوڑے نا، پھر ان سے ٹائم لے لیں گے، سمجھا با؟ صحیح ہے۔ ٹائم لے کے پھر ان کو منا شام تک ان کو بٹھائیں گے۔ اچھا طارق، جی با۔ تو آپ، مطلب شرط کس طرح شرط لگاتے ہیں آپ لوگ پھر؟ شرط با ادھر منا 20 20 کھڈ ہوتے ہیں، 40 40 کھڈ ہوتے ہیں، 30 30۔ اچھا، یہ کھڈ یہی ہیں جو مطلب یہ چھتوں کے اوپر بنے ہوئے ہوتے ہیں؟ ہاں، ہاں۔ اچھا۔ ہاں، وہ بھی اڑاتے ہیں۔ تو ان کی کوئی ٹیم ہوتی ہے، مطلب کوئی سربراہی کرتا ہے ان کا؟ ہوتا ہے، ہوتا ہے، استاد ہے امام بڑے وا۔ کیا نام ہے استاد کا؟ میں تو یہاں پہ نیا آیا ہوں ابھی تک۔ اچھا۔ ہاں با، میں منا خود منا استاد ہوں۔ اچھا، آپ خود استاد ہو؟ خود میں استاد ہوں۔ اچھا، ان کے استاد ہو خود؟ ہاں با، ہاں با۔ تو آپ مطلب ان کے یہ ان کے نسل کو جانتے ہیں؟ ہاں، ہاں، ہر چیز کو۔ اگر یہ کوئی مطلب بیمار ہاں، ہو جائے، پھر گولی بھی میں ان کو دیتا ہوں وہاں۔ کس طرح گولی دیتے ہیں؟ یہ بابرا مائسل بھی ہوتا ہے، ایتھروسن ہوتا ہے، ہاں۔ وہ بھی دیتے ہیں، سمجھا بھائی، ٹیرا مائسل۔ ہاں۔ ہاں، یہ گولیاں دیتے ہیں۔ ان کو مطلب یہ کہ پاؤڈر بنا کے یا پانی میں ڈال کے دیتے ہیں؟ پانی میں ڈال کے پھر بنا سوئی ہوتا ہے بھائی، ہاں۔ 50-60 سی سی والا نہیں، ہاں، ہاں۔ بڑا سوئی۔ اچھا، تو پھر ڈاکٹر بن گئے ہیں۔ کیا کرے؟ اچھا، پھر کہاں؟ شوق ایسا ہے نا بھائی۔ شوق ایسا، یہ آ گیا بھائی، آ گیا، ہاں، آ گیا، آئے گا۔ آ گیا، آ گیا۔ یہ بچوں کو دیکھ کے بھاگ گیا۔ ہاں، نہیں، آئے گا، پھر بیٹھے گا۔ آئے گا، بیٹھے گا۔ ہم کھڑے ہیں نا تو یہ اڑے گا۔ اچھا۔ ہاں، ہم تھوڑا ہٹیں گے، پھر بیٹھے گا۔ بیٹھے گا، صحیح۔ یہ زبردست ہے۔ ہاں۔ تو پھر کیسے پتہ چل جائے گا کہ مطلب یہ آ گیا، یہ کہ مطلب یہ بیمار ہے یا اس میں کوئی مسئلہ ہے، کیسے پتہ چل جائے گا؟ وہ بھائی منا پریشان ہو کر منا بیٹھ جاتا ہے۔ ہاں، سوکھ جاتا ہے۔ سوکھ جاتا ہے۔ پھر ہم منا سب کو چیک کرتے ہیں۔ کس وجہ سے وہ، مطلب ان کو بیماری کس وجہ سے ہے؟ یہ با مچھروں کی وجہ سے اور منا جو منا کھڈیوں کو صاف نہیں کرتے نا، اس کی وجہ سے بیمار ہوتے ہیں۔ اچھا، میں نے سنا ہے کہ کراچی میں ان کو جو شرط لگاتے ہیں لوگ، جی، ہاں۔ ان کو مطلب اڑانے کے لیے۔ جی، جی۔ اور میں نے یہ بھی سنا ہے کہ ان کو نشہ آور چیز کھلاتے ہیں، ہاں، دیتے ہیں، گولی با دیتے ہیں آدمی۔ اچھا۔ ہاں، واہ۔ یہ پھر شرط کے خلاف نہیں ہے، پھر لوگ منع نہیں کرتے ہیں؟ نہیں، وہ منا ہر کسی کا اپنا مرضی ہے۔ ہاں، ہاں۔ دوسرا تو بولے گا نا کہ اس کے کبوتر فیل ہو جائیں۔ بھلی یار آئے، منا دے اس کے کبوتر گر جائیں۔ ہاں۔ صحیح۔ تو ایسے ہو جاتا ہے کہ مطلب یہ اگر ان کو مطلب نشہ آور چیز جس طرح تریاک یا گولی دیتے ہیں، ہاں۔ تو ان کی وجہ کیا ہے؟ مطلب یہ دیر سے اڑ سکتے ہیں؟ ہاں با، وہ منا پھر منا دیر تک اڑتے ہیں۔ کتنے گھنٹے تک تقریباً؟ منا 24 گھنٹے بھی اڑ سکتے ہیں بھائی۔ اچھا، ہاں، 24 گھنٹے آسمان پہ۔ ہاں، واہ۔ واہ، واہ۔ جب یہ منا روشنی ہوگا نا، ہاں، ہاں۔ تو یہ منا رات کو 12 بجے بھی بیٹھیں گے۔ اچھا۔ ہاں، بس صبح سے ہی منا۔ شرط کتنی لگتی ہے؟ شرط با ان کا لگتا ہے منا ایک کھڈی پہ منا 20 کھڈی ہو گئی نا، ایک کھڈی پہ 5000، 3000۔ پھر وہ ساروں کا پیسہ اکٹھے کرتے ہیں۔ صحیح۔ ان میں تین نمبر ہوتا ہے۔ تین نمبر ہوتا ہے۔ ہاں۔ پھر منا جو نمبر کتنا ہوتا ہے۔ مطلب ایک نمبر آپ کو کبھی انعام ملا ہے؟ ہاں، ادھر گاؤں میں اٹھایا ہے با۔ کہاں ہے آپ کا گاؤں، کون سا ہے؟ کمبر لاڑکانہ۔ کمبر لاڑکانہ۔ ہاں۔ تو وہاں آپ نے شرط لگائی تو سب، کتنا انعام ملا ہے آپ کو؟ میرے کو 20,000 بھی میں نے جیتا ہے۔ اچھا۔ ہاں با۔ واہ، واہ۔ 25-60 ہزار بھی جیتا ہے۔ واہ۔ ہاں با، پہلا نمبر آیا ہوں میں ادھر بھی۔ واہ بھائی، واہ، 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 واہ۔ منا 15-16 کھلے کو منا میں نے مار لیا تھا وہ ادھر۔ یہ کھڈی آپ یہاں کس طرح یہ کھڑا ہوتے ہیں؟ آپ کس طرح، کیا لگایا آپ؟ یہ با لوہے کا ہے، سمجھا؟ لوہے کا بنایا ہوا ہے خود ہاں، ہی؟ بنایا ہوا ہے، اس میں پھر لکڑی ڈالتے ہیں۔ ہاں، ہاں۔ ہاں با۔ پھر اس میں لکڑی ڈال کے ادھر ہی اس کو لگاتے ہیں۔ صحیح۔ پھر شام کو جب جاتے ہیں نا تو سب اپنا سب سامان اپنے ساتھ لے جاتے ہیں۔ ہاں۔ آپ پیدل آتے ہیں پھر؟ ہاں با، یہ ادھر ہی میرا با، منا ابو کا منا ٹیا ہے۔ اچھا، ابو کا ٹیا ہے۔ ہاں، سبزی منا چلاتا ہے ابو میرا۔ اچھا، ہاں۔ اچھا۔ یہ چوک پہ ہی۔ بہت زبردست۔ صحیح۔ تو مطلب ابھی یہاں مطلب آپ کی شرط نہیں لگی ہے، آپ نئے ہو یہاں؟ ہاں، نئے آیا ہوں وہاں۔ نئے آئے ہو۔ ہاں۔ تو یہ آپ روزانہ اس میں، ہاں، با، اس میں۔ پنجرے میں ڈال کے آپ ہاں، ان کو یہاں پہ لاتا ہوں۔ یہاں پہ لاتے ہو۔ صحیح۔ تو یہ آپ کو پکڑنے میں، وہاں کھڈی کے اندر پکڑنے میں یہ ادھر ادھر نہیں بھاگتے ہیں؟ نہیں، نہیں، یہ منا جب ان کو ہاتھ لگتا ہے نا، پھر یہ ہاتھ ہلا ہو جاتے ہیں۔ صحیح۔ ہاں با۔ اس کو مطلب ایک اس طرح کا پالتو کبوتر رہتا ہے، اس کی نسل ہے یا یہ یہی کبوتر ہے جو مطلب لوگ اس کو پالتے ہیں، بالکل ہاتھ پہ بیٹھا ہوتا ہے، کندھے پہ بیٹھا ہے، ہاں۔ بندہ جا رہا ہوتا ہے تو اس کے ساتھ ہوتا ہے، یہی کبوتر ہے، اس کا الگ نسل ہے؟ نہیں، وہ الگ ہے با۔ ہاں۔ وہ منا کوٹیائی کبوتر ہے، بڑے نہیں ہیں، دمبے والے۔ دمبے والا، ہاں۔ ہاں، وہ ہیں ادھر بھی۔ اچھا۔ ہاں، یہ بھی منا ہلتے ہیں، لیکن یہ منا اوپر جاتے ہیں نا با۔ یہ زیادہ اوپر والے ہیں۔ اوپر والے ہیں، ہاں با۔ لیکن وفادار نسل ہے۔ وفادار نسل ہے، ہاں با۔ وفادار نسل ہے۔ ہاں۔ سب سے اعلیٰ نسل کے کبوتر کی کون سی ہے؟ وہ ٹیڈی کبوتر ہے با۔ وہ ہاں، مہنگا بھی ہے۔ کتنے تک؟ کتنے تک؟ وہ کم سے کم منا 20-25 ہزار کا جوڑے ہے۔ 20-25 ہزار؟ ہاں، وہ ایک جوڑا ہے۔ صحیح۔ ہاں۔ وہ بڑے بڑے آدمی رکھتے ہیں۔ ہاں، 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 ہاں۔ ہاں۔ تو جی۔ یہ بچے بھی مطلب دیکھنے آئے ہیں؟ یہ منا سارا شہر آتا ہے میرے کبوتروں کو دیکھنے کے لیے۔ اچھا۔ ہاں۔ اچھا۔ کیونکہ ادھر یہ منا اتنے نہیں ہے نا ادھر۔ اچھا۔ لیکن یہ چھتوں پہ ہیں، کافی لوگوں نے پال رکھے ہیں، کافی لوگوں نے پال رکھے ہیں۔ یہ میرے کو نہیں دیتے، پکڑتے ہیں نا، وہ میرے کو نہیں دیتے ہیں۔ اچھا۔ ہاں نا، میں اس لیے ان کو منا ٹرین کرتا ہوں کہ منا دوسرے جگہ پہ نہیں بیٹھے، ادھر ہی بیٹھے۔ اچھا، یہ مطلب ابھی آپ ان کو ابھی ٹرینڈ کیا، یہ بالکل دوسرے کھڈی پہ کہیں پہ نہیں بیٹھتے؟ نہیں، نہیں، نہیں بیٹھیں گے با۔ اچھا۔ ہاں۔ آپ کو پختہ یقین ہے؟ پختہ یقین ہے۔ اگر آپ ان سب کو ابھی اڑائیں گے تو سب پھر آ جائیں گے؟ ہاں، انشاءاللہ۔ آپ دو کو اڑا کے دکھائیں مجھے ایک ساتھ، ابھی دو کو اڑا کے دکھائیں۔ ہاں۔ پھر میں کھڑا ہوں، دیکھتا ہوں، میں ریکارڈ کرتا ہوں کہ واپس یہاں آتے نہیں، میں پھر ان کو دکھاتا ہوں۔ ہاں۔ اب آپ اڑا کے دکھائیں۔ میں آپ کو اڑا کے دکھاتا ہوں با، لیکن منا ایک اڑتا ہے، دوسرے بنا چھوٹے ہیں، سمجھا با؟ ہاں، ہاں، اچھا، ایک اڑتا ہے بس۔ ایک اڑتا ہے، دوسرے بنا چھوٹے ہیں، نہیں اڑ سکتے۔ چلو، ایک کو اڑائے دکھائیں۔ ہاں، ایک صحیح۔ جو اڑتا ہے۔ ہاں۔ یہی جو پہلے آپ نے اڑایا تھا۔ ہاں، یہ با منا بڑا ہے۔ اس کے بعد منا جوڑ والے بلی کھا گیا، سمجھا با؟ اچھا، بلی کیسے کھا گیا؟ وہ ادھر رکھا تھا نا، منا وہ ٹوکری تھا اس کا، منا پلاسٹک کا، اس کو پھاڑ کے منا بلی نے کھا دیا دو کبوتر۔ ہاں نا با۔ یہ میں ایک اور بات پوچھ رہا ہوں آپ سے۔ یہ آپ کے جو کبوتر ہیں، جی با۔ آپ نے شروع سے کہاں سے خریدے ہیں یہ؟ یہ میں گاؤں سے لایا تھا با۔ گاؤں سے لائے؟ ہاں با، اپنے۔ تو یہ ان کا انڈا جو دیتے ہیں، یہ کتنے مہینے بعد یا کتنے دن بعد یہ بچہ پیدا ہو جاتا ہے؟ یہ منا 3 ہفتے کے بعد منا بچے دیتے ہیں۔ 3 ہفتے کے؟ ہاں با۔ سال میں کتنی دفعہ یہ کبوتر انڈے دیتے ہیں؟ یہ سال میں منا چھ منا تور لگائیں گے۔ صحیح۔ ہاں۔ تو کون سا مہینہ زیادہ تر، مطلب، ان کے بچے دینے کا یا انڈے دینے کا؟ وہ سردی میں بہت دیتے ہیں۔ سردی میں بہت۔ ہاں با۔ ان کے لیے کوئی خاص چیز آپ کھلاتے ہیں؟ کیا چیز کھلاتے ہیں؟ ان کو ہم ماترا کھلاتے ہیں با۔ اس میں، ماترا؟ ہاں، اس میں ہر چیز ملا ہوتا ہے۔ ہر چیز سے مراد کیا کیا ہے؟ وہ اس میں منا باجرا ہے اور مکئی ٹکڑا ہے، سمجھا با؟ صحیح۔ اور لال چاول ہے۔ صحیح۔ سمجھا؟ اور وہ سرسوں ہے۔ صحیح۔ ہاں با۔ اور کنک نہیں ہے، کنک، ہاں، ہاں۔ ہم منا سندھی میں کنک بولتے ہیں۔ کنک، کنک، ہاں۔ کنک، دان، چاول، ہاں، چاول جیسا؟ چاول جیسا۔ صحیح، ہاں، ہاں، ہاں۔ چاول جیسا وہ بھی۔ صحیح۔ اور ان کو بادامی بھی کھلاتے ہیں با۔ ہاں، ہاں، ہاں۔ ہاں۔ اچھا۔ جب ان کو منا شرط میں ٹرین ہو جاتے ہیں نا با، ہاں۔ پھر ہم ان کو منا بادامی کھلاتے ہیں۔ مجھے لگتا ہے کہ آپ اپنے آپ سے زیادہ ان کو سنبھالتے ہیں۔ ان کو سنبھالتا ہوں، ہاں، حقیقت بات ہے، یہی بات ہے نا، گھر پہ۔ ہاں۔ سارا دن اگر کام پہ نہ ہو تو ان کے ساتھ ہوتے ہیں۔ ہاں۔ ان کو پالنا، ان کو سنبھالنا۔ ان کو سنبھالنا، پھر منا ان کو جا کے رکھوں گا، پھر ان کے منا ماں باپ کو جا کے کھلاؤں گا۔ اچھا۔ ہاں با۔ یہ الگ رکھے ہوئے ہیں، ان کا کڈی الگ ہے؟ یہ کڈی الگ ہے، یہ ہمارے منا دکان میں ہوتے ہیں۔ اچھا۔ ہاں۔ اور ان کا کڈی الگ ہے؟ ان کا کڈی الگ ہے با۔ صحیح، صحیح۔ روم میں رہتا ہوں، روم میں ہی اندر ہے با۔ اچھا۔ بہت بہت شکریہ طارق، طارق، thank you, بہت بہت شکریہ، مہربانی، مہربانی۔ با، چائے لاؤں، پیے۔ مہربانی، اللہ مہربانی، مہربانی۔ ٹھنڈا لاؤں، اللہ۔ مہربانی، بہت بہت شکریہ، بہت۔ بلوچی۔